گمس جي دل واري شعبي جي ڊاڪٽر جو چوڻ آهي ته انجيو پلاسٽي آساني سان ڪرڻ لاء جديد الٽرا سائونڊ مشين متعارف ڪرائي وئي آهي. گمبٽ ۾ پهريون ڀيرو گمس جي سربراهه ڊاڪٽر رحيم بخش ڀٽي جي ڪوششن سان دل جي مريضن جي علاج لاء انجيو پلاسٽي آساني سان ڪرڻ لاء آئيوس نالي جديد الٽرا سائونڊ مشين متعارف ڪرائي وئي آهي. ان موقعي تي دل جي شعبي واري ٽيم جي incharge doctor Ashiq Ali Khoso media کي ٻڌايو ته دل واري شعبي ۾ جديد مشين الٽرا سائونڊ آئيوس ذريعي مريضن جي دل جي رڳن ۾ اسٽينٽ لڳائي وڌيڪ جاچ ڪئي ويندي. هم ني P C I optimization through IVUS يعني ڪي پي سي آء ڪي هي. جو ليفٽ مينٽ ايل اي ڊي اس مين يعني ڪي آئيوس ڪا استعمال ڪيا گيا هي this is a new modality actually this is present يعني ڪي other centres also but this is new in GIMS and particularly this is done in the advance يعني ڪي سينٽرس وي آر آلسو يعني ڪي doing other thing that is I F F R and I F R through which يعني ڪي وي ڪم ٽو نو ڪي whether the stent is required or not تو اس طرح سي يعني ڪي هم ڪيا ڪرتي هين ڪي ايف ايف آر اور آئيوس ڪر ڪي اور مزيد يعني ڪي پي سي آء ڪو آپٽيمائز ڪر رهي هين اور يي يعني ڪي ڪارڊيڪ انٽروينشنز مين ايڪ نيو ماڊلٽي هي. هوڏانهن گمس سربراهه ڊاڪٽر رحيم بخش ڀٽي ميڊيا سان ڳالهائيندي چيو ته سنڌ سميت پاڪستان جي غريب ۽ بي پهچ مريضن جي جديد مشين آئيوس الٽراسائونڊ ذريعي مفت ۽ بهتر علاج ڪيو ويندو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ پي ڪي.